الرحمن الرحیم۔ انشاءاللہ 30 ستمبر ءَ کہ ما عوامی طاقت ءِ مظاہرہ کو ضلع گوادر ءِ مہلوک ءَ، آئی توکا 30 روچ ءَ ما صوبائی حکومت ءَ را، وفاقی حکومت ءَ را مہلت دا کہ اے 30 روچانی تہا مئے قوم ءِ بنیادی کہ ایشوز ہستا، ٹرالر مافیا ءِ، تے مئے دگہ بنیادی ایشوز ہستا، ادا عزت نفس ءِ مسئلہ ءِ، مئے روزگار ءِ مسئلہ ءِ، آپ و لائن ءِ مسئلہ ءِ، کہ 30 روچ ءِ تہا مئے بنیادی مسائل حل بکن۔ اور 30 روچ ءِ ڈیڈ لائن زی ختم بیتا۔ اور ما مرچی انشاءاللہ عصر ءَ بعد ملا فاضل چوک ءَ کہ انی ما اوشتاتگیں، وتی ہما تاریخی دھرنا ءِ ما اعلان ءَ کنیں کہ ہما ایشوزانی خاطرا ما عوامی طاقت ءِ مظاہرہ کو۔ انشاءاللہ مرچی عصر ءَ بعد ملا فاضل چوک ءَ مئے عوامی طاقت ءِ گوما، عوام ءِ گوما انشاءاللہ ما وتی تاریخی دھرنا ءِ اعلان ءَ کنیں۔ ما ضلع گوادر ءِ سجیں مہلوک ءَ، نوجواناں گوں اپیل کناں کہ عصر ءَ بعد، بعد نماز عصر ملا فاضل چوک ءَ بیائے۔ انشاءاللہ شمئے ہمراہی ءَ، شمئے حقانی خاطرا، شمئے مستقبل ءِ خاطرا ما ہما تاریخی دھرنا ءِ اعلان ءَ انشاءاللہ کنیں۔